زيارة ميدانية قادت المنتخب الوطني لكرة القدم إلى مستشفى نفيس حمود بحسين داي بارني سابقا لمشاركة الأطفال فرحتهم باليوم العالمي للطفولة. أطفال منعهم المرض من التواجد خارج أسوار المستشفى، فارتأى اللاعبون التنقل إليهم. C'est toujours bien de venir voir les enfants. Moi-même, je suis papa, j'ai deux petites filles qui ont 5 ans et 1 an. Donc, quand on voit ces enfants comme ça nous touche vraiment au plus profond du cœur. Non, ça fait toujours plaisir parce que voilà, ils sont très jeunes et ils souffrent. Et nous, si on peut leur apporter un peu de joie et le sourire, ça nous fait plaisir parce que c'est des enfants de notre pays. Il faut les aider au maximum. Et je sais qu'ils sont là après nous, ils nous regardent jouer et ils sont tout contents. دونك كي تشوف كيما هكذا دونك الانسان يحمد ربي. دونك صافي كاين ولاد صغار كيما هكا، نقول واش الدم تاعهم بالك مرضى بالك كذا. إدارة المستشفى من جهتها استحسنت هذه المبادرة التي اعتبرتها بمثابة العلاج النفسي للمرضى الذين يعشقون المنتخب الوطني حتى النخاع. إن شاء الله تكون في هذا اليوم يعني تكون البهجة ويكونوا فرحانين يعني، ونشكروا الفيدرالية ونشكروا الفريق الوطني اللي جانا هنا في المستشفى، ونشكرهم على هذه المناسبة وعلى هذه الهديات اللي جابوهم للمرضى نتاعنا، ونعتبروها يعني كجست يعني مفيد جام للمرضى نتاعنا.